Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. Je vous souhaite la bienvenue dans notre atelier d'écriture. Et aujourd'hui, on va apprendre comment réaliser un texte argumentatif sur la solitude, qui est un terme important dans notre œuvre La boîte à merveilles. أعزائي التلاميذ، مرحبا بكم في فيديو جديد. اليوم غادي نتطرقوا لواحد تكست، يعني نص حول لا سوليتود اللي هي الوحدة، اللي كانت واحد لو تيرم، واحد المعنى ولا واحد المفهوم اللي هو الوحدة. لا سوليتود هي الوحدة، غنطرقوا ليه وكيفاش نقدروا نصاوبوا واحد لا برودكسيون اكريت، واحد الانشاء باللغة العربية. La question ici qui se pose, c'est comment? Oui, bien sûr, tu peux écrire une production écrite sur le terme la solitude. Même si tu n'as pas assez d'informations, aujourd'hui, on va apprendre plusieurs termes, plusieurs phrases qui parlent sur la solitude. On va les noter dans notre cahier et après on va rédiger notre propre expression écrite pour l'utiliser en cas où تحط مثلا في ريجيونال، في l'examen régional. d'accord؟ اللي يكون ديالكم واحد الاكسبرسيون écrite حول لا solitude اللي هي الوحدة، اللي يكون ديالكم خاص بكم تحفظوه عن ظهر قلب. الا تطلب منكم في ليكزامان ريجيونال كتحطوه كيكون ديالكم، ما منقولش من الانترنت، واخا المصحح يشوف حتى هي ما غيلقاش في الانترنت. علاش؟ حيت خدينا بوكو دو فراز، خدينا بوكو دو تيرم، خدينا من هاد الاكسبرسيون كريت وهذا وهذا وهذا، وصوبنا نوتر بروبر اكسبرسيون كريت ولا برودكسيون كريت ديالنا. داكوغ؟ وهنا خديت لكم واحد دو زيكزامبل ديال اكسبرسيون كريت سور لا سوليتود، وغادي نشرحو لكم بالعربيه مزيان باش تفهموه، وانتوما كتنوطيو الجمل اللي عجباتكم اللي زوينه اللي تقدروا تستعملوها ان شاء الله. في حين في فيديو اخر غندير لكم كومون برودوير ان تكست ارغومونطاتيف، وعلى حساب داك الهيكل غنخدمو ليكسبرسيون كريت ديالنا ديال لا سوليتود. اون كومونسي ان شاء الله. Dans la vie, il existe des personnes qui aiment être seules. في الحياة هناك أشخاص كيحبوا يكونوا بوحديتهم. D'autres choisissent la compagnie. وآخرون كيفضلوا يعيشوا مع الناس، يكونوا اجتماعيين. alors هنا غنهضر على جوج ديال النواحي، غنهضر على الإيجابيات ديال لا سوليتود والسلبيات ديالها، ونعطي في الآخر مون بوين دو فيو، يعني الرأي ديالي فيهم. زعما ناخد من الإيجابيات نتفادى السلبيات، هادشي اللي غنقصدو في هاد l'expression écrite. alors quelle est la bonne décision, la solitude ou la compagnie? D'un côté, les personnes qui disent que la solitude est la bonne décision avancent les arguments suivants. يعني الناس اللي كيقولوا باللي الوحدة هي واحد الاختيار صائب كيبرروا علاش بالمبررات التالية. D'abord, la compagnie peut être une source de problèmes. بالنسبة لهم الحياة الاجتماعية تقدر تكون سبب للمشاكل. Par exemple, les amis qui peuvent nous causer des conflits avec la famille ou les autres amis. مثال أصدقاء اللي كيبغيو يخلقوا لنا مشاكل سواء مع العائلة ولا مع الأصدقاء. Ensuite, être seul aide beaucoup à bien réfléchir à notre avenir et à faire les bons choix. يعني الوحدة بعض المرات كتخلينا نفكروا في المستقبل ديالنا ونفكروا كيفاش نختاروا الاختيارات الصائبة. Enfin, nous pouvons investir le temps que nous allons passer avec les amis dans les choses bénéfiques. Par exemple, la lecture, l'apprentissage des langues. الوحدة كتخلينا نستغل الوقت ديالنا اللي غنضيعو مع الأصدقاء ديالنا شي حاجة مفيدة بحال القراءة وتعلم اللغات. D'un autre côté, les personnes qui affirment que la compagnie est la bonne décision avancent les arguments suivants. الناس اللي كيقولوا باللي الحياة الاجتماعية هي الاختيار الصائب كيبرروا بالمبررات التالية علاش. Premièrement, les amis est une source de soutien. Ils nous soutiennent dans les moments difficiles. الأصدقاء هو مصدر المساعدة والقوة،
كيعاونونا في الأوقات الصعبة. Deuxièmement, les amis peuvent proposer des solutions à nos problèmes et nous aider à faire les bons choix. الأصدقاء ديالنا تيقدروا يساعدونا في حل المشاكل ديالنا ويعاونونا في الاختيارات الصائبة. Finalement, la compagnie nous encourage à faire beaucoup d'activités, par exemple pratiquer du sport et du voyage. الحياة الاجتماعية ولا العيش في وسط المجتمع كيساعدنا نديرو بزاف الهوايات مثلا الرياضة ولا نسافرو. Bref, la solitude ou la compagnie est un choix personnel. Pour moi, avoir de la compagnie est une bonne décision pour faire des activités ensemble, mais ils ne doivent pas intervenir dans les choix personnels. هنا كنعطيو الرأي ديالنا وكنبررو علاش، وهذه هي لا كونكلوزيون. بحال مثلا كنقولوا الوحدة ولا العيش في وسط اجتماعي هو اختيار شخصي، وبالنسبه لي انايا الاختيار ديالي هو نعيش وسط واحد المجموعه ديال الناس بالحق، في نفس الوقت ما يحدنيش ولا ما يدخلش في الاختيارات الشخصيه ديالي. Sur le deuxième exemple, introduction. Au Maroc, comme partout dans le monde, في المغرب في جميع الدول, personne ne peut nier qu'il y a des gens qui préfèrent vivre seuls. لا أحد ينكر أنه هناك أناس كيفضلوا يعيشوا بوحدهم. Mais d'autres au contraire, والبعض الآخر العكس, aiment avoir de la compagnie et ne peuvent pas être en contact permanent avec des individus. والناس الآخرين كيفضلوا يعيشوا وسط مجموعة ديال الناس. Alors qui des deux parties a raison؟ هنا كنشوفوا شكون اللي عنده الحق. alors كل واحد غيدعم اللي كيقول بغيت الوحدة غيقول علاش، واللي غيقول بغيت مثلا الحياة الاجتماعية يقول علاش. Développement de la production écrite sur la solitude. هنا développement ديال الأحداث ديال les arguments plutôt. Il est vrai qu'en évitant les amis et les proches on évite beaucoup de problèmes. حقيقة فاش كنتفاداو الأصدقاء والأقارب كنتفاداو بزاف المشاكل. Mais la vie a besoin des relations pour avoir un goût. ولكن الحياة كتحتاج العلاقات الاجتماعية باش يكون لها معنى. D'abord, avoir quelqu'un proche peut nous donner de l'aide, que ça soit physique ou morale. ملي تيكون شي واحد قريب لينا كيعطينا الدعم النفسي والمعنوي في الحياة. Comme aider à rédiger des exercices ou dépasser une période triste de la vie. بحال مثلا يساعدونا نخرجوا واحد التمارين ولا نديروا نخرجوا نديروا شي حاجة ولا نتجاوزوا واحد المرحلة صعيبة دوزناها في حياتنا. Ensuite, un conseil d'une autre personne peut nous faire éviter beaucoup de problèmes car chacun a une expérience personnelle. وكذلك النصيحة ديال شخص آخر كتقدر تخلينا نتفاداو بزاف المشاكل نظرا للتجربة الشخصية ديالو. Cependant, rester seul est bénéfique pour plusieurs raisons. Premièrement, on ne peut jamais avoir un problème avec quelqu'un si on n'a aucun lien avec cette personne. من ناحية أخرى الإنسان كيبان ليه إلا كان بوحدو غيتفادى بزاف المشاكل على عكس إلا كان مع شخص آخر. Deuxièmement, être seul aide à la bonne réflexion et à la méditation. ثانيا الإنسان فاش كيجلس بوحدو كيوصل لواحد التفكير السليم والراحة النفسية. Finalement, on ne peut être en paix qu'avec soi-même. Citons l'exemple de Sidi Mohamed dans le roman autobiographique intitulé La boîte à merveilles. إن كيعيش في راحة غير كان بوحدو. مثال ديال سيدي محمد في الرواية ديال La boîte à merveilles. Conclusion de la production écrite sur la solitude. Pour conclure, on peut déduire de ce qui précède que la solitude est un choix. حسب ما سبق يمكن أن نقول أن الوحدة هي اختيار qui peut engendrer de mauvaises conséquences اللي تقدر تؤدي بنا إلى نتائج سيئة ووخيمة. À mon avis, il faut éviter d'être seul une longue période de sa vie. في رأيي خايب الواحد عاوتاني يكس واحد المدة طويلة في الوحدة يقدر تؤدي به إلى الاكتئاب لا قدر الله. Note bien. Le sujet de la solitude est un sujet qui fait partie des thèmes abordés par Ahmed Sfaroui dans La boîte à merveilles, le roman étudié dans la première année bac, toutes branches confondues.
شكرا على حسن المتابعة، ونتمنى يكون عجبكم الفيديو واستفدتوا مزيان على هذا التيرم ديال لا سوليتود. ان شاء الله نتلاقاو في فيديو اخر حول تيرم اخر اللي غيكون يقدر يتحط لينا في لي زيكسبرسيون اكريت ديال ليكزامان ريجونال د لا بواط ا ميرفي. ما تنساوش تشتركوا في القناة وتضغطوا على الجرس باش توصلوا دائما بالجديد ديالنا ان شاء الله. الى اللقاء.